چاکرا گوش کہ زی پسینی بیتگ منا میلے، زرتگون سیلانی مزن کیلین، بالا بای بندوکم جدگ سیلے، بہ رگامانی ہونکین رندا، گورگین کلانی بنندیا، دیتگون ہنکین کہیر سولین، گریت منی بنگی دیدگان ہیلین، رد کتگ بے رحمی منی چمان، اے بروتان و برنگلین ریشان، میتگان سیاہیں ریش منی السان، پہ وتی شاہی مہذبیں براتان، ء منی دست گپتگاں گوہرام، گدا پہ منی دیم ء کئی کبو سبزین، گوں منی بیدادی کتگ زنگین، جی ہما جید و واہ و واہ۔ سلام علیکم پلیں دیوان۔ واجہ شمارا وش اتک کناں، اللہ شمارا وش نام بکنت، وش و وشحال بکنت، خوش و خوشحال بکنت۔ واجہ ملا صاحب، زی تو اے شعر راہ داتگا، بلے من خاموش بیتاں، ہچ نہ گوشت۔ اے شعر مطابقا انی واجہ عبدالکریم ء ہبر ظاہر کو، عبدالکریم لاچارا۔ نی من پدا یاد ء کپتاں، اے شعر غلط ایں، نزاناں کیا گوشتا، کیا لکھتا، نام من نزاناں کہ منا تعلیم نے، بلے اے شعر وہدیگیں شعر نیاں، اے شعر انیگیں چہ وتا جوڑینتگاں۔ زاناں، چہ وتا جوڑینتگاں، پرچا کہ وہدیگیں شعر بیتگاں، ہمشی شاعراں درستاں جتگاں ظاہراں۔ یکے دومیگ ء پسوا روگا ایں، اے نا، اے دوئیناں ہور کنگا ایں۔ دو چدا زیری چار، پدا ایشا یل دنت، دگہ دو دگہ نیمی زیری آئی دومیگا چیں، پدا ایشا یل دنت، پدا اینگرکا ایشا گوں ہور توار بیت، انچوشی کتگ و برتگی۔ یکے چہ وتا جوڑینتا، اے شعر مزہدار نہ ایں۔ اے شعراں باید چوئیناں دیوارا راہ مدیاں۔ اے غلط ایں۔ شعر تاریخی استاں۔ نی اے کجا چے اتک؟ اے نزاناں کئیں مردم، ما و پجہ نیاراں، نزانانے کہ دو گپے بجنانے گوں۔ اے شعر غلط ایں، یعنی اے شعر ء زیادہ حبدار مہ بئے۔ اے انچیں چاچ یکے چہ وتا جوڑینتا۔ اشکتے نا؟ سلامت بات ئے واجہ، سلامت بات ئے۔ اے شعر ء تو ہر جاگہ راہ بدے، اے شعر غلط ایں۔ چیزے غلط ایں، غلط ایں نا۔ مئے پت و پیرکاں شی گپے نہ جا، شی شعرے ظاہر نہ کو۔ اے دو دو گال سرا شعر نہ باں، شعر کسے 50، 60، 100، 150، 200 گالا روت۔ کسے اے نہ شہ دو چاودا، چار دا، شش دا چے، چار اودا چے، الوڑ بلوڑ کتو یل داتا، نہ پیسریگیں بند و گپ نیاں، یک یک بندے کئے گوں توکا، پہ پدے یل دنتی، اے مزہ دار نہ ایں بزاں۔ سلامت بات ئے واجہ شما۔